جهڙيون زالون تهڙا مڙس. سڀ ڪجهه ته ويو، زال به وئي ته زمين به وئي. انهي لڪڙ لعنتي وري سئوٽن کي منهنجي خلاف ڪري ڇڏيو آهي. ڀورل واري زال به مون سان ڀيڻ جي ڪري چپ پئجي وئي آهي. منهنجو ته سڪون تباهه ڪري ڇڏيو آهي. مٿان وري ابتو سبتو انهي لعنتي لڪڙ جي چڪر ۾ اچي ان سان رشتو ڳنڍڻ جي ٿا ڪن. ڪيان ته آخر ڪيان ڇا؟ مون وارو ڀاء به ڪنهن ڪم جو ناهي. سبتا ديدا بتا نور لجن ديدو كده من تدزاز كاتب بتو النزل ادا بتا بتاتي بتو كده ادا ادا بتاتي تبترت واتا بتاتي ها. اڙي هن ٻنهي کي ڇا ٿيو آ؟ جوتا کائيندا ٿا وتن. ڇا آهي؟ ڇا ٿيو اٿو؟ ڪير جو شربت. چئو سچ ٿا. توهان کي مڙئي انهي غيرت واري سيرپ جي ضرورت آ. اهو غيرت وارو سيرپ پيئندؤ تڏهن تڙي بيغيرتن کان پري ٿيندؤ. صوبيدار، هٿيار ڪهڙا ڪهڙا آهن؟ هٿيار اسان وٽ سراٽا اٿئي، سراٽا. تبو، ڪهڙو ڪتا چريو ٿيو آهي ڇا؟ اسان کي ته هٿن ۾ نه، ٻنهي هٿن ۾، ٽنهي هٿن ۾. هيئن ڪر، هن داداگير جو نورو نانگ جو مغز چٽ هڻي سروٽو. اڙي هي ڇا؟ نورو؟ هاڻي وري مان نورو آن؟ اڙي مون کي سروٽا هڻندؤ؟ ها؟ توهان ۾ ايتري همت ڪاٿئون آئي؟ اڙي بس ڪر نورو نه، اسان هن غيرت جو سرپ پيئي آهيون، سڄي غيرت تو تي ڪڍنداسين. صوبيدار! چيو بچا! هاڻي جو سروٽو چٽيس مٿو نوري نانگ جو. اڙي ڇا ٿا ڪيو؟ چپ ڪر! اڙي اڙي ڇورا چريا ٿي ويا هو جا عقل ڪيو نڀاڳا لڳي پوندي. اڙي نه کٽ سان کٽ نه ڪجو ڀڄي پوندي نڀاڳا. توکي کٽ جي کٽ ئي لڳي آ پي وڏو سروٽو ڪڍان. پورڻ جي هوش ۾ ناهن. مان چوان ٿي ڪري ڀڄي جان ڇڏاء بهتر انهي ۾ اٿئي ٻيلي نه ته ماري وجهندئي. ڀڄ ٻيلي. نه ڇڏيندوسانس. حالات پنهنجي ادا بتا. جي ادا چپ بتا. اها نوري ڀڄي وئي نورو. ڀڄي هاڻي کڻ. مون کي نه مار پوي کٽ کي ٿو چوان. کٽ کي؟ ها. ادا هاڻي اسان جو جيڪو پيء آهي نه حاجي نڪر وڏو خوش ٿيندئي. ڪريل کٽ کي. ان چڪار بنا پوني نه چڪار. ٽاني ڀڳو ٿو وڃي نورل نوريئڙا. لڪڙو لوسڻ ڀڳو ڪونه ٿو وڃان، ڪونه ٿو وڃان ڀڳو. ڪم آ ڪو ضروري تنهنجي ڪري وک تڪڙي تڪڙي کنيو ٿو وڃان. سڀ سمجهان ٿو پٽ، سڀ سمجهان ٿو. اڄ گدڙ جي هٿان شينهن جو شڪار ڪرايو اٿم، مڃي؟ سڀ سمجهائين ٿو پراڻي دور جي استري ته ڪو مان هار مڃيندس. نورل نر اٿئي نر، چوڙيون پائي گهر ڪونه ويهندو. ائي الا جيڪڏهن چئي ته ٻه ٽي ڊزن چوڙين جا آڻيجين ۽ چوڙين سان سچي ٺهندي وڏو. تنهنجو به مون تي حق آ. آخرڪار تو به منهنجي لاء وڏيون محنتون ڪيون آهن. مون تي به فرض ٿئي ٿو نه. آڻيجانء ڇا نيرا نيرا پيلا پيلا ڪنگڻ. تون ته آهين پهرين نمبر جو نمڪ حرام. توسان ته سڀ حساب ڪتاب پورا ڪندس ترت. اڙي ٻلا سو پنهنجو پاڻ کي سڄي سڌو ڪر. اڄ ميدان ڇڏي ڀڳو سڀاڻي ڳوٺ ڇڏي ڀڄندين. لڪڻ لوسڙ، تنهنجو اهو خواب آساني سان پورو ڪونه ٿيندوئي ۽ نه ڪوئي مان تنهنجي جان ايڏو سڪون سان ڇڏيندومانء، سمجهي؟ گوڏ ٻڌي. هٽ! هٽ! لڳي نانو. اچو لڄي ٿو ته ان غيرت واري سير پپڙي ڪم ڪري ڏيکاريو. ان ابو تي سبو تي ته بابا ان جا ڪم ئي لاهي ڇڏيا. لڳي نعرو نعرو پوء هڻون ٿا ٿورو سڌو ٿي بيهي ٽي بي ٿئي ٿا ها مها پر هڪڙي ڳالهه آهي سڄي محنت تنهنجي آ نه ته اهو ابتو سبتو ڪم جا لڳي نعرو هلي هلي لڳيو لڳيو. او پٽڻ تو ٿا ڪيان پنهنجي زال کي ڇا. ڀلا ڏي ته خبر وري هنن ڪپڙن جا بٽڻ ڀڳل آهن ڇا؟ نه نه اهي تنهنجي ڀاء جا ڪپڙا اٿئي ميرا جيڪي تون ئي ڌوئندين. هاڻي اسان جي ڪپڙن جا بٽڻ ڀڄن ته اهي بٽڻ ٽاڪڻا به اسان کي آهن. جي خدا نه خواسته ڪپڙا ميرا ٿين ته ڌوئڻا به اسان کي آهن. انهن ڪپڙن کي ڌوئين يا تيلي ڏي پر مان اهي ڪپڙا ڪونه ڌوئنديسانء. ڇو؟ ادا جي ڪپڙن ۾ سرف ۽ صابڻ گهڻو ٿو لڳي ڇا؟ صابڻ ۽ سرف جي ڳالهه ڪونهي ڪا. ادي نورل جا ڪپڙا هاڻي مان ڪونه ڌوئندس. يا ته وڃي ڌوٻي ڪو ڌورائيس يا وڃي تون پاڻ ڌوئيس. يا ته وڃي ڪا ٻي زال پرڻائيس. ٻي زال؟ ٻي زال ڪا ايتري سولي ايندي ڇا؟ سو به ادا نورل جهڙي ماڻهوء لاء. ادي نورل سان اها مائي شادي ڪندي جيڪا ادي نورل جي طبيعت کان واقف نه هجي. باقي اسان جي ڳوٺ ۾ جيڪي ڪنواريون يا بيواهون آهن نه، اهي ادي نوري جو نالو ٻڌي گيسيون ڪنديون اٿئي، چونديون توبه اهو منهن تي ئي چڙهي. ته پوء شهر وڃي يتيم خاني مان ڪا انڌي يا منڊي وٺي ڏيس. ملي ته ويندي، پر اهو ڏوهه ته منهنجي ڳاٽي ۾ پوندو نه. اهو ڏوهه؟ حاجاڻي جو ڏوهه به تنهنجي ڳاٽي ۾ اٿئي، منهنجو ڏوهه به تنهنجي ڳاٽي ۾ اٿئي، ان منهنجي يتيم ڀائرن جو ڏوهه به تنهنجي ڳاٽي ۾ اٿئي، ان سڀني جو ڏوهه به تنهنجي ڳاٽي ۾ اٿئي. اڙي اها ڪهڙي ڳالهه آ مانڌاڻي، ڪري هڪڙو لوڙي وري ٻيو. اهو وڃي ٿو نورل ڀري، ڪو ڀورل ٺيڪو ڪونه کنيو آ جو پراوا ڏوهه پنهنجي ڳاٽي ۾ وجهي. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ، اهي 24 ڪلاڪ ان نورل سان گڏ ڪير آ؟ مان. ان کي اهي صلاح ۽ مشورا ڪير ڏيندو آ؟ مان. پوء به ٻڏي نه ٿو مري، صلاحون ٿو ڏين هن کي. جڏهن توسان 24 ڪلاڪ گڏ آ، تنهنجو رت آ، تنهنجو ڀاء آ، ته پوء تون ئي هن کي سمجهاء ته ظلم جي بازار گرم نه ڪري. ان ڏوهه جو شريڪ ته ٿئين نه تون به. ٿيس ته سهي پر. ان پر ۽ پر کي ڇڏ. لکن جهڙي ڌارئي ماڻهوء منهنجي ڀائرن کي ڪک پتي مان لک پتي بڻائي ڇڏيو. مانڌاڻي، اڄ اهڙي مانڌاڻي ڦيرائي اٿئي جو منهنجي دماغ جا اسڪرو ڍرا ڪري ڇڏيا اٿئي. منهنجو دماغ موٽر سائيڪل جي کليل انجڻ وانگر ٺڙ ٺڙ پيو ڪري. اڃا ٺڙ ٺڙ ڇا، کڙ کڙ به ڪندا ۽ اهي تنهنجا آهستي آهستي جيڪي سامان اٿئي نه، واٽ سان ڪرندا ويندئي. اهي ماڻهن جي پٽون ۽ پراتا توکي ۽ نورل کي سائو ٿيڻ ڪونه ڏيندئي. صفا ٽائيٽ ڪري ڇڏي پيو. مون کي ته ائين ٿو لڳي ڄڻ مان ننڍي لاء ٻنڌڻن ۾ ٻڌل هجان. چوري پوري به نٿو سگهان، ڳالهيون اهڙيون ڪيون اٿئي. ته پوء اتي ويهي پنڊ پاهڻ ٿي سوچ ته ان نورل کي ڪيئن سڌارجي. اسان وارا وڏيرا اڃا تائين گهر ناهن پهتا. ڪٿي حاجي لڪڙ انهن کي کپائي ته ڪونه ڇڏيو آ. ادي توکي به شابس آ. اسان جي مڙسن کي ڀلا ڪير وٺندو؟ تين ڊٻي وارو به انهن کي ڪونه وٺندو. ادي مون کي ته کٽڪو ٿي پيو آ. ادي توکي به شابس آ. هروڀرو کٽڪو ٿي ڪرين. ڪهڙا هي کير پيا ڪن. اجهو ڄاڻ آيا. ڇا ٿيو آ؟ ڪهڙو قلعو فتح ڪيو اٿئو جو جمال ۽ جهمريون پيا هڻو؟ اسان ويا اچي ٽيوب واري جيڪو ڪوٺي آ ان تان قبضو ڇڏائڻ. توهان جي ڀائرن کي سروترائين سروترائين. پاڻ ئي لڳي اڙ ڪٿي اسان جي ڀائرن کي ماري ته ڪونه ويا هو؟ اسان سرون انهن کي اڇلايون سي پر گسائڻ جا وڏا ماهر هيا. ائين نه ادا ابتا. ابتا فلمن ۾ مان اداڪار دز گوليون گسائيندا آهن. هي فلمون ڪندا آهن الائي ڇا؟ جيڪي سر هڻين پيو زئون ڪن مان هيئن وڃي پيو ڪنهن مهل مٿي کان ڪنهن مهل هيڏانهن ڪمال آ. ادا ابتا. جي ابتا. اهو جيڪو وري مان انهن کي خط کڻي ڪري آيم نه اها ته پڪ سان لنڊڙي ۾ لڳي هوندن. جي ڀلا کٽ گسي به وئي هوندي نه ته به واڏڻ ۾ پهتا. اگر چپ ته چئي اسان باغريب اليڪشن ڪرايون خبر پئجي ويندي هو غريب آهن يا اسان غريب آهيون. توهان اهو ڪيو ڇو؟ هي جهوٽا ويٺا ٿا کايو، پيتو ڇا اٿو؟ اسان وات سان انهن کي گوڙ دٻائي ڇڏيو. قبضو خالي ڪيو پر اسان جي ٻڌن ئي نه پيا. ٻه منٿون ڪيون ٿين، پٽڪا پيرن تي، پر آخر انسان کٽايو گهر جذبات ۾ اچي اهڙا سروٽ هنياسين، اهڙا سروٽ ڀڄائي ڀڄائي جان ڇڏائيسين. پر توهان ڪجهه پيتو آ ڇا؟ ها باجي، ماڻهو غيرت جا قسم کائيندا آهن، اسان غيرت غيرت جو سڄو سيرپ پي ڇڏيو آ. سڌو سنئون چئو ته اسان ڪارو منهن ڪري آيا آهيون. جي ڪارو منهن ڪيو به اٿو ته اهو ته ٻڌايو ته توهان جي منهن تي دانگي ڪنهن ملي آ؟ غيرت عورت ذات ٿي ڪري مڙس جي نالي چوي ٿي ته توکي دانگي ڪنهن ملي آ؟ هي توهان کي بستر هاري مٿو ڦاڙي ڇڏي ٿو ماوي. ٻڌاء ٻڌاء نه ٻڌائجان ته اهو سيرپ اسان کي حاجي لڪو نه پياريو آ، ڪٿي ائين نه ٿئي جو هي به وڃي اتان پي پوء اسان کي موٽرائڻ. باهه لڳي انهي لڪوڙ کي هئي ڏيڪي کي، معنيٰ اهو ڪارو منهن هنن جو انهي ڪيو آ. خدا جي سڻائي ٿئي، ائين ڪنهن ڏسڻا پيا ڪنڌ ڀڳوئي. ڪنڌ ڀڳوئي ته ڪونه نه، ڪنڌ ڀڄئي ها ته پوء چوين ها. کڻ ڪپڙا، وڃي پنهنجي ڀيڻن کي ڏي، هڪڙي ڌوئي، ٻي سڪائي. ڪنهن جا ڪپڙا ٿا ڌورايو؟ تنهنجا ادا، تنهنجا ڪپڙا. منهنجا؟ ها تنهنجا. مان سڀني جي نوڪرياڻي ناهيان، مان صرف پنهنجا ڪپڙا ڌوئندس ۽ پنهنجي مڙس جا. پورا، اڄ ڏينهن ڇا جو آ؟ اڄ ته اڱاري جو ڏينهن ٿو لڳي مون کي. اڱارو، معنيٰ ويٺو رو. پراڻي هيئن ڪر جو اڄ کان پوء جيڪو به هفتي ۾ اڱاري جو ڏينهن ايندو نه، انهي تي پاڻ ٻئي ڀائر روزو رکي لت ڏئي مٿئون ڪپڙو ڏئي سمهي پونداسين. ڇو خير ته آهي ته؟ انهي اڱاري جي ڏينهن جيڪو مون سان حشر ڪيو آ نه، سو ڀورا منهنجي دل کان پڇ، جيڪي منهنجي سامهون گدڙ لڳا گهمندا ها نه، سي به اڄ منهنجي سامهون سائين شينهن لڳا بيٺا ها. گدڙ ٿي گهمندا؟ ادا ڏي ته خبر تون ابت ۽ سبت جي ڳالهه ته ڪونه ٿو ڪرين؟ هائو ڀورا، اڄ مان پاڻ ٽيوب ويل تي ويٺو هوس، کٽ تي ستو پيو هوس سڪون سان. خبر تان پئي جو سرن جو وسڪارو ٿي ويو. ڪا هيڏانهن پئي سرائي ته ڪا هيڏانهن پئي سرائي. خبر ڪونه پئي پئي ته ڪعبو ڪهڙي پاسي آ، بابو ڪهڙي پاسي آ، اتر ڪاڏي آ، اولهه ڪاڏي آ. اهو جو کڻي جاچلان هيڏي هوڏي ته آهي ڇا؟ ڏسان ته اسان وارا ٻئي اهي شيطان سئوٽ جيڪي آهن نه، دنبا، ٿلها، هڪڙي جا ته شهپر ائين آهن جهڙو اسان جي گهر ۾ ڪلا ٽنگيا پيا آهن مال وارا. اهي ڀاء ڇتا ٿي پيا. پڇاڙي ۾ ته کٽ به اڇلي مون کي هنيائون. کٽ اڇلائي هنئي اٿن؟ من منهنجا ڀائر ايتري همت ڪري ويا آهن نه، لڳي ٿو منهنجي دعائن رنگ لاتو. واري دعائن اثر ڪونه ڪيا اٿئي. اهي سڀ اثر ان لعنتي لڪڙ واري دوا جا آهن، جيڪي تنهنجي ڀائرن کي پياري موڪليئي. دوائون؟ دوائون طاقت جون کارائين اٿئي ڇا ادي وارن کي؟ نه نه، اهي دوائون طاقت واريون نه، لاڳيتو هو سيرپ پياري ڇڏين، جنهن ۾ پنهنجي پرائي جي ڪا شناس ئي نه رهندي آ. سمجهي ويس ادا، اها شيء جيڪڏهن ابتي سبتي جهڙو صوفي ماڻهو پيئندو نه، هو بابلنگ ته ڪندو نه ڀاء. خالي بابلنگ؟ وڏو گند ڪيو اٿن گند. اهو شڪر ڪر جو هٿ ۾ بندوق ڪونهن، نه ته سنڌي هڻي ڪڍن ها. ڀورل، ادي ابتي سبتي کي لڪڻ ايڏو پيارو آ ڇا؟ ڪجهه ڪونهي ڪو تون ان ڳالهه کي نه سوچ، هڪڙو ڪم ڪيان. ڪهڙو ڪم ڪيان؟ ادي نورل جا اهي ڪپڙا اسان کي اڄوڪو ڏينهن ڌوئي ڏي. انهيء کان پوء اسان پاڻ ڏسنداسين يا ٻاهران ڌورائينداسين. جيڪڏهن اهڙي ڳالهه آ ته پوء مون کي ڏي. هي وٺ. شڪر ٿيو اهو مسئلو ته اڄ حل ٿيو جو ڪپڙا ڀاڄائي ڌوئي ٿي ڏي. باقي رهيو لڪڻو لعنتي، انهيء کي ته مان اهڙي ڀڃ ڏيندس جو منهنجي پاڇولي کان به لهرائيندو. شرم نٿو اچي لعنتي لڪڻ، منهنجي ئي سئوٽن کي شراب پياري مون کي مارڻ لاء ٿو تيار ڪري موڪلين. ادي ماچيس اي ڇا ٿي ڪئي؟ ادي جا ڪپڙا ٿي صاف ڪيان. وارو ڪر ڀورا، اي ڪپڙا ساڙي ڇڏي اٿئي. گهنڊ بچاء، بچاء. سڙي وئي، سڙي وئي، پٽي سڙي وئي. وارو ڪر ڪپڙا بچاء نه ته ساڙي ڇڏي اٿئي. ٺهيو، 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 بس هاڻي بس. نورل جي بيستيء تي ته ايڏو ٿو کلين، ايڏو ٿو کلين. درويسي کلي اٿئي. ڇڏ کلڻ کي، ڪٿي کلي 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 نه پوين. اغوا چوڙا، ڇا ٻڌايانء، ڪهڙا داستان ٻڌايانء خوشين جا. زندگيء ۾ مون کي ٻه دفعا خوشي ملي آ. پهرين خوشي ان ڏينهن ملي، جنهن ڏينهن منهنجو بابو مرياد گذاري ويو. پڇ ڇو؟ اڇا، اهو ته جڏهن مئو، تڏهن هن جي سڄي ملڪيت جمعو پونجي منهنجي نالي تي ٿي وئي. توبه! ٻي خوشي، نمبر ٻه خوشي هاڻي ملي. ها ڪهڙي؟ اها اها آهي ته نورل کي نپوڙجڻ جي، نپوڙجڻ جي، نپوڙجڻ جي ۽ انهن ئي ماڻهن نپوڙيو اٿس، نپوڙيو اٿس، جيڪي نورل جي اڳيان پڙهڻ ۾ اٽو ڇاڻيندا ها، اٽو. حرام جو ڪمال آ سيٺ صاحب، حرام جو ڪمال آ. ذرو پيٽ ۾ ڇا اندر وين ته سڄو اوٻر سڄي زندگيء جو نورل جي مٿان ڪڍين. هاء هاء سيٺ صاحب ڇا ٻڌايئه، جڏهن هوا مون سان گڏ هئي نه ته اها شينهن ٿيڻ واري دوا مون کي پيارين ها نه ته مان قهر ڪيان ها قهر. ها يار ڪاش جيڪڏهن مان ائين ڪيان ها نه ته شايد تو وارو گهر به ڦٽڻ کان ۽ برباد ٿيڻ کان بچي وڃي ها. پر جيڪا هاڻي جيڪا نورل جي ڦٽي آ ان ڦٽڻ جي لاء مان ۽ ڏسڻ جي لاء مران ٿو ڀاء مران ٿو. ڪيئن ڦٽي آ هن نوري نوريئڙي جي. آمين. آمين؟ هي هو وري ڪڏهن اسان جي ڳوٺ ۾ لڏي آيو آمين؟ ها؟ آمين ماڻهوء جي ڳالهه ڪونه ٿي ڪيان، مان نورل جي ڳالهه ٿو ڪيان، نورل جي ڦٽي اٿس بس. ۽ واري تڏهن ڦٽندس جڏهن مان نورل جي ايڪس ايڪس وائيف معنيٰ اڳي گهر واريء سان مان لائون لهي ڪنوار بڻائي هن ڳوٺ ۾ ايندس، سو وري حاجي لڪڙ جي گهر ۾. سيٺ انهي جي لاء پهرين توکي پنهنجي نياڻيء کي قربان ڪرڻو پوندو. اڙي ڳالهه رڳو مون کي انهي مجهايو آ ته انهي سٺو سٺو ڏي ڳولڻ جي چڪر ۾ اهو جيڪو مٺڙو آ ٽيون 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 اهو به ائين پر ڪري اڏامي نه وڃي ۽ اهو ٽيون ٽيون ڪندو اڏامي وري ڪنهن ٻئي وڻ تي وڃي ويهي رهي. ته پوء حڪم ڪرين ته ڳالهه کي هوا وانگر هلائي وٺان. ها ها هلايون ٿا هلايون ٿا پر ڳالهه اها آهي ته هڪڙو ڏينهن يار مون کي ڇڏ ڪجهه سوچيم. گانا ٻڌ با ميندي لڳندي واڄڻيء کي ميندي لڳندي گانا ٻڌ با گانا ٻڌ با گانا ٻڌ با. ڪنواريء جا کارا. باقي اها ڪسر رهجي وئي هئي ته شيطان جي چوڻن تي وڃي پنهنجي سڳي سوٽن سان وڙهيا آهيو ۽ اسان جي دشمن سان وڃي رشتي جي گهر ڪئي اٿئو. دشمن؟ چري آ ڇا؟ عقل ڪونهي ڇا؟ دشمنن سان ته اسان اڳ ۾ گڏيل هئاسين، اسان کي اوڏي مهل خبر ڪونه هئي، هاڻي اصلي اسان دوستن سان گڏيا آهيون. انهي جو مطلب اهو آ ته اسان جا ڀائر توهان جا ٿيا دشمن ۽ حاجي لڪڻ توهان جو ٿيو سڄڻ، ائين نه؟ ها ها اهو ئي توهان جو سڄڻ آهي نه جنهن توهان کي حرام پياري پٽڙي مان ئي لاهي ڇڏيو. وتو تان کيڙين ۾ کرڙيون هڻندا. ڀڄئي، پٽڙي تان لاٿئي ڪونه، اسان شينهن ٿي پياسين شينهن. تڏهن ته نورل جهڙي بلا کي ٽوپيل واري ڪوٺڙيء تان سر هڻي ڪري ڀڄائي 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 ڇڏيوسين. اسان کي لڪڻ اهو حرام اسان جي فائدي لاء پيارو آ. هن کي خبر هئي هي هوش ۾ هوندا نه پنهنجي سوٽن جي سامهون ڳالهائي به ڪونه سگهندا. هاڻي نشي ۾ هوندا ته ڳالهائي ويندا ۽ اسان ڳالهايوسين. هل اهو به ٺيڪ آ. توهان جي چوڻ تي توهان کي زمين به ملي ۽ توهان پنهنجي ڪوٺي به آزاد ڪرائي. باقي ان سان مٺي ڳنڍڻ جو ڪهڙي ضرورت آ؟ ها ضرور آ. ڇو ته اسان حاجي لڪڻ سان گچ مچ ٿيڻ ٿا چاهيون. جيئن سٽ مجهي ويندو آ نه، اسان ۽ حاجي لڪڻ ائين مجهڻ ٿا چاهيون. اسان ته پنهنجي مٽوء کي قربائتي سان پرڻائينداسين، ڪير گڏ هلي يا نه هلي. ڀلي اهي دول شرنائين وارا نه هلن نه، ڀلي اهي سيرا ڳائڻ وارا نه هلن پيا، اسان کي پرواهه ناهي، اسان پنهنجا سيرا پاڻ ڳائينداسين، ائين نه ته پتا. بلڪل صحيح ٿو چئين، گهوٽ به نه، توکي سهڻي تنهنجي ڪنوار. سٺا ٿا لڳو، ٻڏي به ڪونه ٿا مرو. گهوٽ ايندو، لاهو لهندو، ڪنوار کي به وٺي ايندو. دشمن سان مٽي ڪندي ٺهندو نه، ها نه؟ وري به ساڳي ڳالهه، وري به ساڳي ڳالهه. لڪڙ اسان جو دشمن ناهي. جيڪڏهن هن ڳوٺ ۾ اسان جو ڪو سڄڻ آهي نه ته اهو الحاج مير معتبر جناب اسان جو وڏو بابو حاجي ذڪر آ. باهه ڏيانس سر کي منهن ڄرڪو. ان جي ته تعريف ائين ٿو ڪرين ڄڻ شاديء جا ڪارڊ ويٺو ٿو لکرائين ها نه؟ ڪجهه ٿئي ئي به نٿو. ڪنهن جي شادي ٿا ڪرايو؟ تنهنجي شادي؟ منهنجي شادي؟ ڪنهن سان؟ چچا تون ڪرڻ ٿو چاهين؟ پوء ڀلا بابي کي گهرايان؟ خوشي ته ڏسيس، موئي کي خوشي مان اٽيڪ نه پئجي وڃي. هل مٺو، تون به پنهنجي پيء اترادي جو نمبر ملاء ته جلدي هتي پهچي. ها ها، هاڻي ئي ملايانس ٿو. هلو بابا. ها بابا، ها ها، ها ها. ادي، هينئر ئي منهن وڃي دروازي ۾ لڳو آ، ٻاهر وڃي ڪنهن گاڏي ۾ نه لڳي. گاڏين ٻاڏين ۾ هاڻي ڪونه لڳندو. هاڻي گاڏين جي مٿان چڙهندو، گهوٽ ٿيندو، حاجي لڪوڙ جي در تي ويندو، ڪنوار پرڻائي موٽي ايندو. هلي اچ ادا ابتا ته هلون حاجي لڪوڙ جي در تي. ان کان پڇا به ته ڪيون نه ته اهو راضي آهي يا نه. هروڀرو اسان وارو ڇورو وتي ٿو هنبوشيون هڻندو. حاجي لڪوڙ اسان کان ڪاڏي ويندو؟ هو اسان کان ڪنڌ ڪونه ڪڍرائيندو. ته پوء جلدي ڪر هل ته هلون. باهه کي جوتا چوڻ شرم نه ٿو اچئي. چپل هيڏي تتا ڪري لڪان ٿو نه وري پائي ته وڃ. پوء مون کي خبر ڪانه مون چيو هلي ٿو الائي ڇا. ٻڌو سڀ ته مون کي پرڻائن ٿا. بابي کي اها ڳالهه مان سامهون وڃي ٻڌائيندم. وڏي مهرباني اٿئي. ها ها ڳالهه وڃي اتي پهتي آهي يا جو ڇورو پيء کي ٿو گهرائي. ۽ انهي کي ٿو ڳالهيون ٻڌائي. آهي ڇا چڪر؟ هي بد شڪلا به هتي وڇايل جا ٻوٿ ڏسي شڪل اٿن سٺي مهانڊا ڏند ٿا ڪڍن. ٻڏي به نه ٿا مرو. ادا ابتا، جي ادا سبتا، ڇڪي پاڻ نه تو تي رن زال وانگي ڳنڍ ۾ ڪپڙا کڻي گهٽين ۾ پنندو ٿو وتي وري اسان تي ٽوڪ ٿو ڪرائين. ادي، اهي اسان وارا مڙس ڪونه مڙندا، اها مٽري ٿيندي. ادي، پر اسان به ته پنهنجي نينهن چوٽيء جو زور لڳائينداسين، ٿي سگهي اها مٽري نه به ٿئي. ادا ڇو خير ته آهي، ڳنڍ کنئي اٿئي؟ هائو ادي، هي وٺو ڪپڙا. ادا هي ڪنهن جا آهن؟ منهنجا آهن ادي. ڀاڄائي مانڌاڻي مون کي ڪپڙن ڌوئڻ کان ڇپ جواب ڏئي ڇڏيو. سڌو سڌو سلکوتو جواب ڏنئي. چئي ته مون کي ٻيا به ڪم آهن. الائي ڪهڙو واء گهليو آ. اسان جا مڙس ڦري ويا آهن ۽ ادا ڀورل جي زال هٿن مان نڪري ٿي وڃي. اهو ته مان به ڏسان پيو. هينئر هينئر اهو مٺو شاديون شاديون ڪندو پيو وڃي. ۽ اهو ابتو سبتو وري ڏند ڪڍي ڏاڍيون هنبوشيون هڻندا پيا وڃن. ادا، اهو مٺو اترادي جو پٽ ان لڪڻ واري ڌيء سان پرڻائينس ٿا ۽ اسان جي مڙسن کڻي پٽڪا ٻڌا آهن. ادي، اها ته ڳالهه هلي ٿي پئي، پر توهان به پنهنجي مڙسن کي نٿيون سمجهايو. ان دشمن جي ڌيء کي گهر ۾ آڻيندا، گهر ۾. واهه ادا واهه، اسان وسان گهٽايو هوندو، جيئن اسان هنن کي روڪيون ٿيون، هي تيئن ضد ٿا ڪن. مرندا، اهي ٻئي مرندا. اهي واڳونء سان ٿا مٽي ڪن. اهو حاجي لڪڙ اهو واڳون آ، جيڪو ننڍا ته کائي، وڏا به کائي، پنهنجا به کائي، پراوا به کائي، هتئون جا به کائي، هتئون جا به کائي. دادا، تون ڀلا ڀورل کي چئو نه ته انهي جي متان ڳالهه مڃن ته اهو رشتو نه ٿئي هتي. مون کي به لڳي ٿو ته ڪنهن جي ڪونه ٻڌندا. اهي توهان وارا مڙس ٻئي اڄڪلهه هوا ۾ پيا ٿا اڏامن، هوا ۾. ۽ جڏهن اتئون واپس اچي پاڪو ڪيون نه ته منڍي زمين ۾ هوندن ۽ ٽنگون آسمان ۾. پوء پاڻ ئي پيا نورل ۽ ڀورل، نورل ۽ ڀورل ڪندا وتندا. ها ادا، اسان به اها ئي ڳالهه ٿا ڪيون ته اهو لڪڙ هنن جا هڏا به رڙڪي کائي ويندو. ماڻهو ته آهي ئي ڪو نه، اهو منهن آدم خور آ آدم خور. ڀلي ڀڄن، هو ميدان ٿن، جڏهن ڀڄي ڀڄي ٿڪجي پوندا نه، پوء پڇندوسان ته توهان جا سڄڻ ڪهڙا ۽ توهان جا دشمن ڪهڙا. هڪڙو وڳو مهرباني ڪري هن مان ڌوئي ڏجو ته جيئن مان مٽيا صفا ڌپ ڪري ويو هان. ها ادا، مان ڪپڙا ڌوئي رکان ٿي ۽ استري به ڪيان ٿي، پوء شام کڻي وڃجئين. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.